اوهان کي اپڊيٽ ڪيون اهم خبر آهي لاهور مان تحريڪ انصاف کي جلسي لاء ڏنل وقت ختم، پارٽي جي مک قيادت نه پهتي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، مالپڙي جلسي جي لاء پنڊال تيار ڪيو ويو، ڪارڪنن جي آمد جاري آهي، ڪي پي جو وڏو وزير علي امين گنڊاپور جلسي گاهه جي ويجهو پهتو، جلسي گاهه جي ڀرپاسي ۾ سيڪيورٽي جا انتظام ڪيا ويا، انتظاميا پي ٽي آء کي جلسي جي لاء ٽي کان ڇهه وڳي تائين جو وقت ڏنو هو، بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين. تحريڪ انصاف کي جلسي جي لاء ڏنل وقت ختم ٿي ويو آهي، پارٽي جي مک قيادت اڃا تائين نه پهتي آهي. اوهان کي آگاهي ڏيون پيا ڪهانا جي مالپڙي جلسي لاء پنڊال تيار ڪيو ويو، ڪارڪنن جي آمد جاري، ڪي پي جو وڏو وزير علي امين گنڊاپور جلسي گاهه جي ويجهو پهچي ويو، جلسي گاهه جي ڀرپاسي ۾ سيڪيورٽي جا انتظام ڪيا ويا، انتظاميا پي ٽي آء کي جلسي لاء ٽي کان ڇهه وڳي تائين جو وقت ڏنو. لاهور مان اوهان کي اپڊيٽ ڪيون پيا تحريڪ انصاف کي جلسي لاء ڏنل وقت ختم، پارٽي جي مک قيادت نه پهتي. ڪائنا مال پڙي جلسي جي لاء پنڊال تيار ڪيو ويو هو، ڪارڪنن جي آمد جاري آهي، جڏهن ته ڪي پي جو وڏو وزير علي امين گنڊاپور جلسي گاهه جي ويجهو پهتو آهي، جلسي گاهه جي ڀرپاسي ۾ سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا، اوهان کي آگاهه ڪنداسين، انتظاميا پي ٽي آء کي جلسي جي لاء ٽي کان ڇهه وڳي تائين جو وقت ڏنو هو.